السلام عليكم، مرحبا بكم في القناه ديال سميحا's وورلد. في الوصفه ديال اليوم جبت لكم ان تيراميسو فاسيل افير اوسي. دونك جيسي دو كونكوتي جوج دي ريسيت فاسيل، طريقه سهله ايضا. انا كنوريكم القوام ديالو باش تشوفوا شنو غادي تحضروا قبل ما تبداو في التحضيرات ديالكم. الوغ في المقادير ديالنا غنحتاجوا 5 البيضات كما شفتوا هنايا. درت صفر البيض بوحدو وبيض ديال البيض بوحدو. غادي نحتاجوا 2 ورقات ديال الجيلاتين، تقدروا ديروه بلا جيلاتين، مي انا كنفضل ندير لا جيلاتين. غنحتاجوا 2 بواط ديال الماسكاربون 250 غرام شاكون، دونك صافي 500 غرام لو تو. غادي نحتاجوا لي بسكوي بودوار، هنا جي اشتي اون بواط دو 400 غرام، تقدروا نتوما تستعملوا اكثر ولا اقل على حسب المول ديالكم. هنا ان فير ديال السكر سنيده ما عمرش ابوبري 80 غرام. هنا ان دومي فير ان بوتي فير دو لي باش ندوبوا لا جيلاتين ديالنا. وهنا درت قهوه عليها الماء سخون شويه ديال السكر ونخليها تتبرد. جو لا ميتري دو كوتي. Alors on passe à la méthode. Voilà, dans un premier temps je vais monter les blancs d'œufs. Voilà, rapidement النتيجه اللي عطاني je le mettrai de côté. Et je passerai au jaune d'œuf auquel je vais rajouter le sucre et je vais battre. Tu vois là une je sais pas un liquide crémeux. نوريكم الطريقه كيفاش غيدير كيولي كريمي. غنوريكم الطريقه. Voilà, ça prend un peu de temps, pas beaucoup, واحد 3-4 minutes maximum. فوالا ها هو كيفاش ولا عندنا الخليط ديالنا كيولي كريمي. فوالا ها النتيجه النهائيه ديال البيض والسكر. من بعد كنزيدو الماسكاربون ديالنا، كنعاودو نخدمو بالباتور الكتريك. كنديرو غير فيتاس موين، ما كنديروش فيتاس ماكسيمال في الباتور. فوالا باش نخلطوه. نشوفو في الاول كيفاش كيكون، من بعد ها ولا كيفاش كيولي. كنزيدو نقيطه واحده ديال ليكيد فاني juste pour camoufler un peu les œufs. Sinon vous pouvez ne pas l'utiliser, ça à vous de voir. Voilà. Après كناخذ الحليب ديالي كنسخنو مزيان، كندير فيه هذوك 2 ورقات جيلاتين اللي درتهم ديجا في الماء بارد. جو سور اي جو ميلانج. كل ما درتو كميه قليله من الحليب كل ما احسن. يعني انا درت تقريبا نص كاس ديال الحليب، ولا كثرتو الحليب سي با غاف. يعني الا درتو كاس وبان لكم لو ليكيد ابري ولا جاري سي با غاف، غتحطوه شويه في الثلاجه واحد 30 ا 1 اور ماكسيموم، غيولي عندكم اون كريم لي كيتيا، تولي عندكم كريمه مزيانه. انا دابا غادي نخلطو مع البيض والماسكاربون. فوالا ما غيبقاش عندي ليكيد قاصح شويه مع هذا الحليب هذا غادي يطلق. فوالا سي با غاف. ها هو كيفاش ولا. غنزيد عليه بياض البيض لي بلون دو. فوالا جو ميلونج افيك لا سباتول باش ما نطيحش البيض. فوالا راه غادي ما غنديرش، جو في با utiliser لو فوي ني مانويل ني الكتريك. فوالا كنبقى نحرك بشويه وكنضيف حتى كيولي عندي هذا كيولي عندي اون كريم. من بعد انا درت هذا راه لا كريم بعد ما خرجتها من الثلاجه خليتها في الثلاجه واحد ساعه المكانه، عاد بديت كنخدم بها. هنا كما شفتوا درت واحد المول كاري حطيته في ان اسيت. نتوما الا ما عندكمش ان مول كوم سا تقدروا ديروا غير مول ديال الكراطه، سا مارش اوسي. سينو تقدروا تستعملوا اي فورم دو بريفيرونس يكون ان مول كاري ولا ريكتانغولار باش على قبل لا فورم ديال لي بودوار. الوغ غنبداو في المونتاج ديالنا. on va tremper les boudoirs في لو كافي. فوالا غير خفيفه كنطلعوا دغيا حيت il absorbe rapidement لو كافي. الا تعطلتوا راه يقدر يتفرسد لكم في يدكم. فوالا وكنبدا ندير عجوني 2 لين.
نتوما هنايا تقدروا ديروا 2 ايطاج كوم تقدروا ديروا 3 ايطاج على حسب لو شوا ديالكم على حسب لا كريم ديالكم. مي افون il faut se décider. الا كنتو غديروا غير طبقات ديال البسكوي غتقسموا لا كريم ديالكم على جوج. كنتو غديروا 3 طبقات خاصكم تقسموا لا كريم ديالكم على 3. فوالا انا درت الطبقه ديال البسكوي. غنجي غنحط ان تيغ. انا حيت درت 3 ايطاج دونك غناخذ ان تيغ ديال لا كريم ديالي. Voilà. Voilà, et je vais étaler à l'aide d'une petite spatule. كنتأكد أني درت في الجوانب كاملة وأنا عندي la même épaisseur ديال la crème ديالي sur le gâteau en totalité. Voilà. Après, je vais refaire la même chose. Les boudoirs, voilà, et encore une deuxième couche de crème, voilà, et la troisième couche. نتوما على حسب المول ديالكم كيفاش داير. si vous avez un moule gratin qui n'est pas profond, vous pouvez mettre 2 étages. هنا هذه لا كونتيتي اللي بقات ليا من les 400 grammes. Voilà. Par contre, la dernière étape, je vais mettre une couche très fine. Si je veux faire une décoration comme celle que je vais vous montrer. On a fait une poche. Je fais une douille normale. Et je vais essayer d'emboucher pour mettre... c'est un peu de décor. Sinon, vous pouvez mettre étalé et mettre une seule couche. À vous de voir. On a juste pour vous montrer... une façon de finaliser le montage de votre gâteau. صراحة كتجي هاد الطريقة دي كتجي غزالة. ça donne de l'élégance à votre entremets, à votre tiramisu. Mais malheureusement, comme vous allez remarquer ici, j'aurai pas assez de quantité de crème, donc je vais refaire et donc je vais étaler, je vais mettre une couche simple. Voilà, donc je l'ai laissé au congélateur toute une nuit et le lendemain, j'ai mis de la poudre de cacao. J'espère que la recette vous plaira, que vous allez l'essayer, que vous allez surtout la partager avec vos connaissances. Et pour les personnes qui ne sont pas encore abonnées chez moi, n'hésitez pas à le faire. Et دقتوا على الجرس bien sûr باش يوصلكم الجديد ديال الوصفات ديالي. ومرحبا بكم وبصحة والراحة. Et si vous avez des questions comme d'habitude ou des interrogations, je suis à l'écoute. Et à la prochaine recette.